بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر إن الله فرض عليكم الحج فحجوا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آله
محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعدا، میرے اور تہاڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، اور میری قابل صد احترام ماؤ معززات، بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دے اندر جو درس و تدریس دا سلسلہ ہے انو اللہ سونا قبول و منظور فرمائے. پیارے بھائیو، مختلف مضامین تے جناب دے سامنے خطبات عرض کیتے جاندے نے، میں ناچیز ادرا جا طالب علم بڑی محنت اور کوشش نال بہت سارے احکام مسائل مختلف ٹاپک تے ہیں جی تیار کر کے لے آنا، اور جناب ہیں جی سن دے ہو بڑی محبت پیار نال، اللہ تعالیٰ ساڈا سننا سنانا قبول و منظور فرمائے. اج دا خطبہ جمعہ بے شک اعلان وضو اور نماز بمائے ترجمہ اور او دا طریقہ یہ اعلان ہویا، لیکن اگلے جمعے تے ڈیلے کر دیتا گیا. میرے دوست، میرے پیارے بھائی حاجی محمد طارق صاحب، رانا محمد طارق صاحب، انہوں نے حج صاحب نے کہا کہ اج دا جمعہ ہاں جی حج دی فضیلت دے بارے دے اندر، حج مبرور دے بارے دے اندر بیان ہوئے گا، تو دوست تیاریاں اج تو ہی کرن گے. اے جدو درخواستاں چلیاں گیاں، لوگ چلے گئے، باقی رہ بعد اندر بیان کرن دا کی فائدہ؟ اج بیان کرو گے تے اج لوگ تیاری کرن گے تے اے دا اجر تے ثواب ملے گا. ٹھیک ہے جی. اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ارشاد فرمایا، بغیر تمہید تو خطبہ جمعہ شروع ہوندا ہے، ایدے اندر گھنٹیاں دا آواز منٹاں دے اندر جناب دی خدمت اندر پیش کرنا ہوندا ہے. اللہ کولو دعا کرو اللہ صحیح صحیح بیان کرنے دی، اور ایدے بعد سانو عمل دی توفیق عطا فرمائے. لو جناب فرمایا، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا. فرمایا اللہ سونے نے کہ لوگو، اللہ واسطے لوگاں تے حج فرض قرار دے دیتا گیا ہے. کیڑے لوگ کنا واسطے حج وی کیدا کرنا ہے؟ اللہ فرمایا حج البیت، فرمایا گھر دا. اللہ فرماندے نے میرے گھر دا، یعنی بیت اللہ دا حج کرنا ہے. کس بندے واسطے فرض کے دے واسطے؟ من استطاع الیہ سبیلا، جیڑا بندہ استطاعت رکھدا ہے، طاقت رکھدا ہے. اور نہ فرمایا ومن کفر فإن اللہ غنی عن العالمین. اللہ فرمایا جڑا بندہ انکار کرتا ہے اس حج دے فریضے تو، انکار کفر ہے، کفر. ومن کفر، اور جو بندہ کفر کرتا ہے، انکار کرتا ہے، پھر اللہ سارے جہان والیاں تو بے پرواہ. اللہ نو تے پیسے دی لوڑ نہیں، بندیا تو حج کرے گا، اللہ تعالیٰ تیرے جناب دولت مال اندر، تیری زندگی اندر اللہ برکتاں ہی برکتاں عطا فرما دے گا. اللہ فرما دے نے جڑا بندہ اطاعت کرے گا، اللہ دا حکم من کے حج کرے گا، ہاں جی اللہ کریم دا حکم مننے گا، اللہ دے واسطے برکات نازل فرما دے گا. اور جڑا بندہ انکار کردا ہے، اللہ او اے جڑا ہاں جی غنی عن العالمین، اللہ سارے جہاناں تو بے پرواہ ہے، اونوں کوئی پرواہ ہی نہیں. ہاں جی ایک بندہ بھی حج نہ کرے تے اونوں پرواہ،
ਉਹਨੂੰ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਬਿਲਕੁਲ ਬੇਪਰਵਾਹ ਹੈ ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ ਤੋਂ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਏ ਗ੍ਰਾਮੀ ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ, ਸਹੀ ਮੁਸਲਮ ਅੰਦਰ ਇਹ ਰਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਯਾਨੀ ਪੰਜ ਅਰਕਾਨ ਇਸਲਾਮ ਦੇ, ਔਰ ਇਸਲਾਮ ਦੇ ਪੰਜਾਂ ਅਰਕਾਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇਹ ਜਨਾਬ ਤੀਸਰਾ ਰੁਕਨ ਹੱਜ ਏ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਇਨ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸੋ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਪਿਆਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਫਰਮਾਨ ਨਾਲ ਹਦੀਸ ਨਾਲ ਤਫਸੀਰ ਹੋਏਗੀ, ਫਿਰ ਹਦੀਸ ਵੀ ਸਹੀ ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਏ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨ ਅੱਲਾਹ ਫਰਦ ਅਲੈਕੁਮੁਲ ਹਜ, ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਹਜ ਫਰਜ਼ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਏ। ਫਰਮਾਇਆ ਬਸ ਹਜ ਕਰੋ, ਯਾਨੀ ਹਜ ਕੀਤਾ ਕਰੋ, ਹਜ ਤੁਹਾਡੇ ਤੇ ਫਰਜ਼ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਔਰ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਹਦੀਸ ਅੰਦਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਔਰ ਮੁਸਲਮ ਦੀ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਦੋਵਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ, ਯਾਨੀ ਸਹੀ ਹੈਨ ਅੰਦਰ ਇਮਾਮੈਨ ਸ਼ੈਖੈਨ ਨੇ ਆਪਣੀ ਆਪਣੀ ਸਹੀ ਅੰਦਰ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰਜ਼ਾ ਉਹਦੀ ਖੁਸ਼ਨੂ ਦੀ ਵਾਸਤੇ ਹੱਜ ਕੀਤਾ, ਫਰਮਾਇਆ ਰਾਜਾ ਕਾ ਯੌਮਿਨ ਵਲਾਦਤੁਹੁ ਫਰਮਾਇਆ ਉਹ ਬੰਦਾ ਇਵੇਂ ਲੌਟਿਆ ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ, ਯਾਨੀ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਇੰਜ ਪਾਕ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਵਾਲਾ ਬੱਚਾ ਜਦੋਂ ਮਾਂ ਦੇ ਪੇਟ 'ਚੋਂ ਵਿਲਾਦਤ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਯਾਨੀ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਸ ਦਿਨ, ਯਾਨੀ ਬੇਗੁਨਾਹ ਹੁੰਦਾ ਹੈ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਪਾਕ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਵੇਂ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਹੱਜ ਕੀਤਾ ਇਵੇਂ ਉਹ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਪਾਕ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੀ ਜੀ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਲ ਹਜ ਯਹਦੀ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਸ਼ੱਕ ਹਜ ਏ ਨਾ ਜਿਹੜਾ ਯਹਦੀ ਮਾ ਕਬਲਾ, ਫਰਮਾਇਆ ਸਾਬਕਾ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਕਰ ਦਿੰਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਬੰਦਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰਕੇ ਜਾਵੇ, ਹਾਂ ਜਨਾਬ ਤੌਬਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ, ਆਪਣੇ ਕਬਾਇਰ ਦੀਆਂ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗ ਕਰਕੇ ਜਾਵੇ, ਯਾਨੀ ਸ਼ਿਰਕ ਜੈਸਾ ਵੀ ਗੁਨਾਹ ਹੋ ਗਿਆ ਏ, ਫਿਰ ਵੀ ਬੰਦਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰੇ ਤੌਬਾ ਕਰ ਲਵੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੁਆਫੀ ਮੰਗੇ, ਔਰ ਬਾਕੀ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਸਾਬਕਾ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ, ਹੱਜ ਕਰਨ ਨਾਲ ਮਾਲ ਵਿੱਚ ਬਰਕਤ ਹੁੰਦੀ ਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮਾ ਅਮਰਾ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਮਾ ਅਮਰਾ ਜੁਨ ਕਤੂ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਹਾਜੀ ਹਾਜੀ ਬੰਦਾ ਹੱਜ ਕਰਨ ਵਾਲਾ ਕਦੀ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਕਤੂ ਯਾਨੀ ਕਦੀ ਵੀ। ਹਾਂਜੀ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਂਜੀ ਮਾ ਨਾਫੀਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮਾ ਅਮਾਰਾ, ਯਾਨੀ ਕਦੀ ਵੀ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਹਾਜੁਲ, ਹਾਜੀ ਬੰਦਾ ਕਤੂ, ਹਤਮੀ ਤੌਰ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਜੀ ਕਦੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਔਰ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਮ ਦੀ ਦੋ ਕਿਤਾਬਾਂ ਦੀ ਹਦੀਸ ਔਰ ਮੌਜੂਦ ਏ। ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ, ਟੂ ਦੀ ਪੁਆਇੰਟ ਗੱਲ, ਬਸ ਐਵੇਂ ਜਨਾਬ ਜਿਹੜੀ ਬਾਤ ਅੱਧੇ ਘੰਟੇ 'ਚ 15-20 ਮਿੰਟਾਂ 'ਚ ਬਿਆਨ ਹੋਣੀ ਹੈ ਉਹ ਇੱਕ ਮਿੰਟ ਅੰਦਰ, ਅੱਧੇ ਮਿੰਟ ਅੰਦਰ, ਦੋ ਮਿੰਟ ਅੰਦਰ ਜਨਾਬ ਸਮਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਜਾਓ। ਔਰ ਖੈਰੁਲ ਕਲਾਮ ਮਾ ਕੱਲਾ ਵਦੱਲਾ, ਬਿਹਤਰ ਕਲਾਮ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਦਲਾਇਲ ਨਾਲ ਭਰਪੂਰ ਹੋਵੇ ਔਰ ਵਕਤ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ ਥੋੜ੍ਹੇ ਥੋੜ੍ਹੇ ਮਿੰਟ ਲਾਏ ਜਾਣ। ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਵਾਜ਼, ਹਜ਼ੂਰ ਦੇ ਖਿਤਾਬ ਅਕਸਰ ਹੀ ਮੁਖਤਸਰ ਹੋਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਕਦੀ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਲੰਬਾ ਖਿਤਾਬ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ। ਲੋਕ ਤਰਸਦੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਸਨ ਸੋਹਣੇ ਨਬੀ ਬੋਲਣ, ਕਦੋਂ ਬੋਲ ਬੋਲਣ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਕਦੋਂ ਆਪਣੇ ਹੋਂਠ ਖੋਲਦੇ ਨੇ, ਹਜ਼ੂਰ ਕਦੋਂ ਬੋਲ ਬੋਲਦੇ ਨੇ। ਆਪ ਬਹੁਤ ਕੰਮ ਗੋ ਹੋਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬੜੀ ਕੀਮਤੀ ਤੇ ਬਦਨੀ ਤੇ ਜ਼ਰੂਰੀ ਔਰ ਬੜੀ ਪਾਏ ਦੀ ਬਾਤ ਕਰਦੇ ਸਨ, ਐਵੇਂ ਅਲਫਾਜ਼ਾਂ ਦੀ
جناب زیادہ الفاظ ہی نہیں، لفظ تھوڑے، جامعیت زیادہ۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے واعظ ہویا کردے سن، اگر انہاں نوں قرآن دی آیت تے ترجمہ حدیث تے ترجمہ آیت اور ترجمہ حدیث اور ترجمہ ایویں خطیب بیان کردے چلے جان، ایک واعظ اندر کتاباں سمیٹ کے رکھ سکدے نے، مگر کتاباں یاد ہون تے پھر ہی نا، ہاں جی جے کچھ آوے ہی نا ادھر دی ادھر جناب، ہاں جی سجیاں کھویاں مار کے ادھر ادھر جناب واعظ کر کے حضرت صاحب پتہ نہیں کی، اگے جی حضرت صاحب کر کمال دیتی، باواں ٹکدے رہے نے، للکارے مارتے رہے نے دوسرے مسلک والے نو، لیکن بیان کی کیتا اے نہیں پتا کی بیان کیتا ہے، نہ اپنی اصلاح نہ اپنے دوستاں دی اصلاح، وقت ضائع کر کے ٹر جانا۔ لیکن اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خطابت اتنی پیاری ہویا کردی سی، اللہ دے نبی چند جملے بولتے اللہ اکبر، انہاں دے اندر فصاحت تو بلاغت دے سمندر سمٹ کر کے رہ جاندے سن۔ اللہ اللہ اکبر اللہ۔ جی بھائی میں عرض کر رہا، بخاری اور مسلم ہیں جی دو حدیث دیاں کتاباں، جتھے آئے گا نا یہ حدیث متفقن علیہ، یہ حدیث متفقن علیہ، جتھے اے آئے گا نا ایدہ مطلب ہے اس حدیث تے، اے حدیث بخاری شریف اندر بھی ہے تے مسلم شریف اندر بھی موجود ہے، متفقن علیہ، یعنی اے دیتے دونوں امام شیخین، شیخین جدو حدیث محدثین تے شیخین کیا جائے گا نا، دو شیخ شیخین دوہاں نو کہندے نے تسنید ادا، تے پھر حضرت امام مسلم اور حضرت امام بخاری، اے دو شیخ مراد ہون گے، اور جس حدیث نو متفقن علیہ کیا جائے گا محدثین دی اصطلاح دے اندر، او دا مطلب ہوئے گا کہ اے حدیث بخاری چ وی موجود ہے اور مسلم شریف اندر وی موجود ہے۔ اللہ اکبر، توجہ فرمانا میرے اور تو آڑے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حضور تو پوچھیا گیا، اللہ دے نبی جی ایو العمل افضل، حضور افضل عمل کیڑا ہے؟ اللہ دے پیارے نبی نے فرمایا ایمان باللہ ورسولی، اللہ تے ایمان لے آنا اور او دے رسول تے ایمان لے آنا افضل ترین عمل ہے۔ اور فرمایا اللہ دے پیارے نبی نو حضور نو پوچھے آگے، عرض کیتا گیا قیلا ثم ماذا، اللہ دے نبی جی اے دے بعد کیڑا عمل بہتر؟ اللہ دے پیارے نبی نے فرمایا قال الجہاد فی سبیل اللہ، اے اللہ دی راہ دے اندر جہاد کرنا۔ اور فرمایا قیل ثم ماذا، عرض کیتا گیا اللہ دے نبی جی اے دے بعد کیڑا عمل بہتر ہے؟ حضور نے فرمایا تیسرا رکن تیسرے نمبر تے دی فضیلت آئی، اللہ دے نبی نے فرمایا قال حج مبرور، فرمایا او حج جڑا قبول ہو جاندہ ہے، حج مبرور افضل ترین عمل ہے تیسرے نمبر دا۔ تسی کہو گے جناب افضل عمل تے حدیث اندر آندہ ہے الصلاۃ الاول وقتها، یعنی افضل عمل اول وقت تے نماز پڑھنا ہے، جماعت نال اول وقت نماز پڑھنا سب تو افضل ترین عمل ہے۔ تے پھر اے بھی آ گیا افضل ترین عمل ایک جناب، اے بھی ہو گیا کہ اللہ تے ایمان لے آنا، رسول تے ایمان لے آنا، اے دے بعد اللہ دے رستے دے اندر دوسرے نمبر دا عمل جہاد فی سبیل اللہ، تیسرے نمبر دا حج ہو گیا۔ ہن اے دا کی مطلب، آو جدو اللہ دی عبادات دی واری آئے گی، جدو اللہ تبارک و تعالی دے جناب حقوق دی واری آئے گی، اس وقت سب تو پہلے نمبر دا جناب افضل ترین عمل پانچ ویلے با جماعت فرد نماز وقت تے ادا کرنا ہوئے گا۔ اور جدو واری آئے گی باقی اعمال دے بارے دے اندر، پھر سنا فرمایا سب تو پہلے نمبر دا عمل ہوئے گا اللہ تے اللہ دے رسول تے ایمان لے آنا، اے دے بعد اللہ دی راہ دے اندر جہاد کرنا، اے دے بعد جناب حج کرنا۔ اے ترتیب آئے گی حدیثاں دی تطبیق میں ہوئے گی۔ اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد، سارے کہہ دیو، بولو بولو سب، کہہ کے زبان چو کہو
sallallahu alaihi wasallam ada karoge apni zuban de vich alfaz pyare nabi sallallahu alaihi wasallam da naam aayega allah kareem pyare nabi nu muqaddab karke farmade ne ke sohneya elan farma deo haan ji allah da quran suna deo quran quran allah kareem ne farmaya pehli ayat jo khutbe de andar tilawat kiti hai e aale imran di 97 number hai te aur janab e surat bakra di 197 number hai ایتو بات شروع ہو رہی ہے اللہ دا قرآن کہہ رہے ہیں کہ الحج اشہر معلومات فرمایا حج جڑی اے فرمایا مہینے حج دے مہینے معلوم کیتے گئے نے یعنی جڑے مہینیاں دے اندر حج دا مہینہ اے او معلومات وچ ہوئے یعنی پتہ اے پکا پیڑا او مقرر کر دیتا گیا اے فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج اللہ کریم فرما دے نے جس بندے تے حج پر فرض کر دیتا گیا ہے حج کرن دے ارادے نال جناب حج دے مہینے دے اندر مقرر وقت دے اندر حج واسطے جناب نکلدا ہے حج اپنے آپ تے جو دے تے فرض ہو جاندا ہے اور فرض کر لیندا ہے یعنی حج دا ارادہ بھی کر لیندا ہے حج کرن واسطے جا رہے ہے فرمایا حج اس بندے دا او دے ان دناں دے اندر حج دے ایام دے اندر فلا رفث ولا فسوق یعنی بیوی دے نال زوجہ دے نال میل ملاب ختم جویں روزے دی حالت اندر اے حج وی ایک عبادت اے جویں نماز عبادت اے جس طریقے نال روزہ عبادت اے اسی طرح حج وی ایک عبادت اے حج دے دناں دے اندر حج دے ایام دے اندر احرام بنیا ہوئے حج دے دناں دے اندر ولا رفسا فرمایا فلا رفسا بیوی نال میل ملاب ہن جی نہیں ہوئے گا ولا فسوق کوئی گناہ نہیں کرو گے گناہ والا کام نہیں کرو گے فرمایا ولا جدال ویسے تے گناہ والا کام اور گناہ اگے پیچھے بھی گناہ گناہ ہی ہویا کردا ہے لیکن حج دے ایام اندر بس بسا اوقات بعض ایسیاں جگہ ایسے مقامات ایسے لمحات جنہاں دے اندر نیکی کرن دا ثواب بہت زیادہ ملدا ہے او ثواب ودھا دتا جاندا ہے اگر انہی مقامات تے گناہ کردا ہے تے گناہ دا جناب عذاب وی او دا جناب زیادہ ودھا دیتا جاندا ہے گناہ دے درجات یعنی گناہ وی او دی تعداد زیادہ ودھا دتی جاندی ہے جس طرح اللہ دا گھر بیت اللہ دے اندر ایک نماز پڑھو گے اللہ ایک لاکھ نماز دا ثواب عطا فرمائے گا ایک نماز دا ثواب کتنیاں نمازاں دے برابر لکھ نمازاں دے برابر ثواب ملے گا صحیح حدیث بخاری شریف دی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طریقے نال اگر ثواب زیادہ ہے بیت اللہ دے اندر گناہ کرن دا عذاب بھی زیادہ ہے اللہ اللہ اکبر اللہ جی اوتھے فرمایا حج دے دناں دے اندر تے گناہ تے بالکل بہت زیادہ یعنی کوئی بندہ چھوٹا جا گناہ کردا ہے زیادہ گناہ او دا لکھیا جائے گا فرمایا ولا فسوق فرمایا گناہ نہیں کرو گے ولا جدال فی الحج حج دے اندر لڑائی جھگڑے تو گریز کرو گے لڑائی جھگڑا نہیں کرو گے فرمایا وما تفعلوا من خیر یعلم واہ قرآن اتنا پیارا انداز ہے اللہ دے کلام دا فرمایا نہیں نہیں فرمایا جو ما تفعلو اور فرمایا جو کچھ عمل کر دے ہو تسی من خیر یعلم اللہ چنگی طرح جاندا ہے جڑا بندہ بھلا عمل کردا ہے چنگا عمل کردا ہے اللہ دے تے علم اندر ہے نا اللہ تے دل دیاں وی جاندا ہے اور نال اللہ نے فرمایا ہوا تزودوا فإن خیر الزاد التقوى اور سفر جو سفر دا خرچ یعنی زاد راہ وتزودوا
ज्यादे राह तैयार करो यानी सफर दा खर्च तैयार कर लो। फइन्ना खैरज़्ज़ाद तकवा, बेहतरीन ज़ादे राह तकवा है। उते अल्लाह दी रज़ा वास्ते जाना है, अल्लाह दी रज़ा वास्ते अमल करना है। और फरमाया वत्तकूनिया उलिल अलबाब। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया अल्लाह को डरो, वत्तकू। अल्लाह फरमाते ने मेरे को डरो या उलिल अलबाब। असल दे विच वत्तकू नी अरबी दे अंदर ये तर्जमे दे इतबार नाल इंज पढ़िया जाएगा, वत्तकू नी। अगे या है अल्लाह फरमाते ने मुझसे डरो, या निस्बती है यानी एदा मतलब जदो पढ़िया जाएगा सिकल दूर करने वास्ते नून दे नीचे जेर लगाई जाएगी और जनाब या माजूफ कर दी जाएगी। तर्जमे अंदर या आएगी, लिखन अंदर नहीं आएगी, पढ़न दे अंदर नून ही वादे करेगी और नून दी जेर वादे कर रही है। अल्लाह फरमांदे ने वत्तकूनिया उलिल अलबाब, मेरे को डरो अकल वाले हो। ऐ साहबे अकल, साहबे बसीरत, शऊर वाले लोगो, अल्लाह कहंदा मेरे तो डरो। अल्लाह अल्लाह अकबर। अगली बात सुनना जरा। अल्लाह करीम ने फरमाया हुन हज हो गया है, हज हो गया ना, फरमाया लैसा अलैहि इहराम, बनन तो पहले भी ते बाद भी ए मसला दोनों हालतों के अंदर आएगा। हज तो फारग हो गया फिर भी हज अजे शुरू नहीं होया, इहराम नहीं बनया ते जनाब फिर भी। फरमाया लैसा अलैकुम जुनाउन अन तबतगु फज़लम मिन रब्बी कुम। अल्लाह फरमांदे ने तुहाडे ते कोई गुनाह वाली गल नहीं, कोई ऐब नहीं कि तुसी अल्लाह दा फजल तलाश करो, अपने रब दा फजल तलाश करो। इस फजल तो मुराद तिजारत है, हैं जी दुनिया दौलत कमाना है, हैं जी कारोबार करना है, खरीदो फरोहत करना है, तिजारत करना है। क्यों जी? अल्लाह अकबर, कितनियां छुट्टां ते टिल्लाने हैं। बाद लोग इस बात नूं नाजायज समझिया करदे सन कि हज दे अयाम दे अंदर कोई बाजार चो खरीदो फरोख्त नहीं करेगा, कोई मंडी च नहीं जाएगा, कोई कारोबार नहीं करेगा, ये सिर्फ हज करना है, हज ही करना है। नहीं नहीं, अल्लाह ने फरमाया, अल्लाह इस अल्लाह दा दीन है ना जेड़ा, वो इंसान नकारा नहीं बनांदा। फरमाया इबादत अपनी जगह ते तिजारत अपनी जगह ते, तिजारत भी इबादत। अल्लाह अकबर। अल्लाह कितनियां छुट्टां ते कितनियां ढिल्लां। एक बंदा ऐसे राधे राल करता है, मैं हज भी करांगा नाल तिजारत भी करांगा कारोबार भी करांगा, हां जी ओदे वास्ते जैसे कुरान दी आयत साबित कर दिए, प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत अब्दुल्लाह इब्ने उमर को पूछा गया कि असी लोग जनाब हज दे दिनों दे अंदर हज भी करने आ और जनाब नाल हां जी असी ते अपने ऊंट जेड़े अपने सवारियां हाजियां नूं किराए ते देने आ, हां जी ते क्या साडा भी हज हो जाता है? हजरत अब्दुल्लाह इब्ने उमर रजी अल्लाह तआला ने फरमाया, प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी ये मसला पूछा गया, आपने फरमाया सी क्या तुसी तवाफ नहीं करदे, हैं जी क्या तुसी सफा मरवा दी साई नहीं करदे, क्या तुसी जनाब हैं जी मैदाने अरफात अंदर नहीं जाते, क्या तुसी शैतान नु कंकरियां नहीं मारदे? कहंदे ने काम ते सारे करने आ, क्या हराम नहीं बनदे? जी बनने आ, सारे काम करने आ। आपने फरमाया हैं जी फिर जे अगर तुसी इस तरह करदे हो ते तुहाडा हज हो गया। सुभान अल्लाह सुभान अल्लाह। वेखो मजदूरी बंदा मजदूरी का, वो ऐसा घर है ऐसी जगह ने उते मजदूर अपनी मजदूरी भी करता पाया, लेकिन अल्लाह अकबर अल्लाह उन्हें सवाब भी देता पाया। सुभान अल्लाह। हर साल ही कई लोग उते मजदूरियां करते हैं, हर साल ही हज की जाते हैं, उते तो कुछ रुपया ना भी मिले पर क्यों ना मिले, वह अल्लाह का घर है जी, उते रुपये भी ढिग मिल जाते हैं, सवाब भी पंडा के हिसाब न मिल जाता है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। वेखो इस्लाम और कुरान के हुक्म के मुताबिक फरमाया लैसा अलैकुम जुनाहुन अन तबतगू फज़लम मिन रब्बिकुम।
ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਲੈ ਸਮਨਾ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਤਬ ਤਾਗੂ ਫਜ਼ਲਮ ਮਿਰ ਰੱਬੀਕੁਮ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋ ਫਜ਼ਲ ਯਾਨੀ ਦੌਲਤ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਹਾਂਜੀ ਜਨਾਬ ਕਾਰੋਬਾਰ ਕਰੋ ਖਰੀਦੋ ਫਰੋਖਤ ਕਰੋ ਬਿਜ਼ਨਸ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਔਰ ਫਰਮਾਇਆ ਫੈਜ਼ਾ ਅਫਜ਼ਤੁਮ ਮਿਨ ਅਰਾਫਾਤਿਲ ਫਜ਼ਕੁਰੁਲਲਾਹ ਇੰਦਲ ਮਸ਼ਾਰਿਲ ਅਰਾਮ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਫਾਰਗ ਹੋ ਜਾਓ ਯਾਨੀ ਇਰਫਾਤ ਮੈਦਾਨ ਇਰਫਾਤ ਤੋਂ ਤੇ ਫਿਰ ਅੱਲਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰੋ ਇੰਦਲ ਮਸ਼ਾਰਿਲ ਹਰਾਮ ਹਾਂਜੀ ਇੱਥੋਂ ਮੈਦਾਨ ਇਰਫਾਤ ਹੀ ਮੁਰਾਦ ਏ ਹਾਂਜੀ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਹਜ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋ ਜਾਂਦੇ ਹੋ ਆਪਣੇ ਅੱਲਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰੋ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਔਰ ਵਜ਼ਕੁਰੂ ਕਮਾ ਹਦਾਕੁਮ ਇਵੇਂ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਹਦਾਇਤ ਦਿੱਤੀ ਗਈ ਏ ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਸਿਖਾਇਆ ਗਿਆ ਏ ਵਇਨ ਕੁੰਤੁਮ ਮਿਨ ਕਬਲਿਹ ਲਮਿਨ ਅਜ਼ਾਲੀਨ ਔਰ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਲੋਕ ਇਸ ਬਾਤ ਤੋਂ ਜਾਹਿਲ ਸੋ ਯਾਨੀ ਗੁਮਰਾਹ ਸੋ ਤੁਹਾਨੂੰ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਤਰੀਕੇ ਸਿਖਾਏ ਨੇ ਨਾ ਔਰ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਸੁਮ ਅਫੀਜ਼ੂ ਮਿਨ ਹਾਇਸੁ ਅਫਾਜ਼ਨਾਸ ਫਿਰ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦੀ ਯਾਦ ਕਰਕੇ ਉੱਥੋਂ ਲੌਟੋ ਜਿੱਥੋਂ ਆਮ ਲੋਕ ਵਾਪਸ ਲੌਟਦੇ ਨੇ ਇਹਦਾ ਕੀ ਮਤਲਬ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਰਈਸ ਲੋਕ ਹੁੰਦੇ ਸਨ ਨਾ ਅਮੀਰ ਲੋਕ ਬੜੇ ਪੈਸੇ ਵਾਲੇ ਸਰਦਾਰ ਤੇ ਚੌਧਰੀ ਕਿਸਮ ਦੇ ਉਹ ਮੁਜ਼ਦਲਫਾ ਤੱਕ ਜਾਂਦੇ ਸਨ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਨਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਇਹ ਨਿਸ਼ਾਨੀ ਹੁੰਦੀ ਸੀ ਕਿ ਬਈ ਚੌਧਰੀ ਇੱਥੇ ਰੁਕ ਜਾਣਗੇ ਚੌਧਰੀ ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਨੇ ਨਾ ਸਰਕੋਪ ਉਹ ਇੱਥੇ ਰੁਕ ਜਾਣਗੇ ਇੱਥੇ ਹੀ ਆਪਣੇ ਜਨਾਹ ਪੂਰੇ ਕਰਨਗੇ ਲਵਾਜ਼ਮਾਤ ਇੱਥੋਂ ਹੀ ਵਾਪਸ ਆਉਣਗੇ ਤੇ ਜਿਹੜੇ ਆਮ ਲੋਕ ਨੇ ਨਾ ਗਰੀਬ ਗੁਰਬੇ ਆਮ ਲੋਕ ਉਹ ਅੱਗੇ ਅਰਫਾ ਤੇ ਜਾਣਗੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਵੀ ਉੱਥੋਂ ਹੀ ਹਜੇ ਆਪਣੇ ਅਹਕਾਮ ਮਨਾਸਕ ਪੂਰੇ ਕਰਕੇ ਲੌਟੋ ਜਿੱਥੋਂ ਆਮ ਲੋਕ ਫਰਮਾਇਆ ਲੌਟਦੇ ਨੇ ਹਾਂਜੀ ਫਰਮਾਇਆ ਉਹ ਤੁਹਾਡਾ ਵੀ ਹਜ ਫਿਰ ਹੀ ਪੂਰਾ ਹੋਏਗਾ ਸੁਮਾ ਫੀਜ਼ੂ ਮਿਨ ਹਾਇਸੁ ਅਫਾਜ਼ਨਾਸ ਜਹਾਂ ਸੇ ਲੋਕ ਆਪਣੇ ਮਨਾਸਕ ਪੂਰੇ ਕਰਕੇ ਲੌਟਤੇ ਹੈ ਤੁਮ ਵੀ ਉਧਰ ਸੇ ਹੀ ਲੌਟੋ ਯਾਨੀ ਅੱਲਾ ਨੇ ਊਚ ਨੀਚ ਚੌਧਰੀ ਤੇ ਛੋਟੇ ਤੇ ਵੱਡੇ ਤੇ ਗਰੀਬ ਤੇ ਅਮੀਰ ਦੀ ਤਫਰੀਕ ਹੀ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਐ ਜੇ ਹੱਜ ਐ ਜੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਸੱਲਾ ਸੱਲਮ ਉੱਥੇ ਗਏ ਤੋੜ ਹੈ ਜੀ ਜਿੱਥੇ ਔਰ ਆਪ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੂੰ ਵੇਖਿਆ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਤੁਸੀਂ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਵੀ ਸਰਦਾਰ ਹੋ ਹਾਂਜੀ ਸਰਦਾਰ ਤੇ ਪਿੱਛੇ ਰੁਕੇ ਹੋਏ ਨੇ ਜਿਹੜੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਜ ਨਹੀਂ ਮੈਂ ਇਹ ਜਨਾਬ ਗੁਲਾਮੀਆਂ ਤੇ ਜਨਾਬ ਆਕਾ ਤੇ ਗੁਲਾਮੀ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਤਫਰੀਕ ਹੈ ਖਤਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਆਇਆ ਸੱਲੱਲਾਹੋ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਨੇ ਆਪ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਰੋਂਦੇ ਨੇ ਆਪ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਆਮ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਪਹੁੰਚਣ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਉੱਥੋਂ ਹੀ ਆਪਣੇ ਮਨਾਸਕ ਪੂਰੇ ਕਰਕੇ ਲੌਟੋ ਜਿੱਥੋਂ ਆਮ ਲੋਕ ਲੌਟਦੇ ਨੇ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਕੈਸਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਹੱਜ ਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਔਰ ਫਰਮਾਇਆ ਵਸਤਗਫਿਰੁਲਲਾਹ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗੋ ਇਨ ਅੱਲਾਹ ਕੀ ਮਤਲਬ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਰਹੇ ਹੋ ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਗਰੀਬ ਔਰ ਅਮੀਰ ਦੀ ਤਫਰੀਕ ਕੀਤੀ ਅਰਬੀ ਤੇ ਅਜਮੇ ਦੀ ਵੰਡ ਪਾ ਦਿੱਤੀ ਆਕਾ ਤੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਅਲੱਗ ਅਲੱਗ ਮਖਲੂਕਾਂ ਸਮਝਿਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗੋ ਵਸਤਗਫਿਰੁਲਲਾਹ ਅੱਲਾ ਕੋਲ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗੋ ਇਨ ਅੱਲਾਹ ਗਫੂਰੁਰ ਰਹੀਮ ਅੱਲਾ ਗਫੂਰ ਰਹੀਮ ਅੱਲਾ ਮੁਆਫ ਕਰ ਦੇਗਾ ਫਰਮਾਇਆ ਫੈਜ਼ਾ ਕਵੈਤੁਮ ਮਨਾਸਿਕਕੁਮ ਫਜ਼ਕੁਰੁਲਲਾਹ ਕਜ਼ਿਕਰਿਕੁਮ ਆਬਾਅਕੁਮ ਔ ਅਸ਼ੱਦ ਜ਼ਿਕਰਾ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮੁਨਾਸਕ ਪੂਰੇ ਕਰ ਲਵੋ ਇਹਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਇਵੇਂ ਕਰੋ ਜਿਵੇਂ ਆਪਣੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਹੋ ਯਾਨੀ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾਦਾ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਯਾਦਾਂ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੀ ਯਾਦ ਉਵੇਂ ਕਰੋ ਔਰ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਔ ਅਸ਼ੱਦ ਜ਼ਿਕਰਾ ਇਸ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਸਖਤ ਜ਼ਿਕਰ ਅੱਲਾਹ ਦਾ
ਇਹ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਉਹਨਾਂ ਤਾਂ ਉਹ ਜ਼ਿਕਰ ਪਿਓ ਅਬਾ ਅਜਦਾਦ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਜੋ ਕਰਦੇ ਸਨ ਅੱਲਾਹ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਸਨ। ਅੱਲਾਹ ਨੇ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਸਮਝਾਇਆ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾਦੇ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਹੋ ਨਾ, ਜਿਹੜੇ ਹਾਂਜੀ ਮਨਾਸਕ ਹਜ ਹਜ ਦੇ ਤਰੀਕੇ ਅਦਾ ਕਰਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਫਾਰਗ ਹੋ ਜਾਓ, ਫਰਮਾਇਆ ਐਵੇਂ ਅੱਲਾਹ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਬਲਕਿ ਅਸ਼ੱਦਾ ਜ਼ਿਕਰਾ, ਬਲਕਿ ਜ਼ਿਕਰ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ ਔਰ ਜ਼ਿਆਦਾ ਸਖਤ ਹੋ ਜਾਓ। ਅੱਲਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ ਅੱਲਾਹ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਸਖਤ ਹੋ ਜਾਓ। ਤੁਸੀਂ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਅਬਾਓ ਅਜਦਾਦ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ ਸਖਤ ਹੋ, ਉਹਨਾਂ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਕਰਦੇ ਹੋ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਯਾਦਾਂ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਿਫਾਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਉਵੇਂ ਬਿਆਨ ਕਰੋ ਬਲਕਿ ਉਸ ਤੋਂ ਵੱਧ ਸਖਤ ਹੋ ਜਾਓ ਅੱਲਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ, ਅੱਲਾਹ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਦੀ। ਇਹ ਤਰੀਕਾ ਸਮਝਾਉਣ ਦਾ ਅੱਲਾਹ ਨੇ, ਜਿਸ ਦੇ ਲੋਕ ਜਿਹੋ ਜਿਹੀਆਂ ਬੁਰਾਈਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਸਨ ਉਹਨਾਂ ਬੁਰਾਈਆਂ ਦੀ ਤਰਦੀਦ ਕੀਤੀ, ਔਰ ਬੜੇ ਆਸਨ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ, ਬੜਾ ਹੀ ਪਿਆਰਾ ਅੰਦਾਜ਼ ਅੱਲਾਹ ਦੇ ਕਲਾਮ ਦਾ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਪਮੀਨਨ ਨਾਜ਼ਿਮਈਆ ਕੂਲੂ ਰੱਬਨਾ ਆਤੀਨਾ, ਔਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੋਕਾਂ 'ਚੋਂ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾਹ ਆਤੀਨਾ ਫਿ ਦੁਨੀਆ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਦੇ ਵਮਾ ਲਹੂ ਫਿਲ ਆਖਿਰਤਿ ਮਿਨ ਖਲਾਕ, ਉਸ ਬੰਦ ਵਾਸਤੇ ਆਖਰਤ ਅੰਦਰ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉੱਥੇ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਹੀ ਦੇ ਦੇ, ਹੈ ਆਖਰਤ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਂਦਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਆਖਰਤ ਅੰਦਰ, ਬਸ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਨੀਆ ਹੀ ਹੈ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਵਾ ਮਿਨ ਹੁਮ ਮੈਂ ਯਕੂਲੂ, ਔਰ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਕਿ ਰੱਬਨਾ ਆਤੀਨਾ ਫਿਰ ਦੁਨੀਆ ਹਸਨਤੋਂ ਵਾ ਫਿਲ ਆਖਿਰਤ ਹਸਨਤੋਂ ਅਕਿਨਾ ਅਜ਼ਾਬਨਾਰ, ਅੱਲਾ ਸਾਡੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਿਹਤਰ ਬਣਾ, ਸਾਡੀ ਆਖਰਤ ਵੀ ਬਿਹਤਰ ਬਣਾ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਉਲਾਇਕਾ ਲਹੁਮ ਨਸੀਬੁਮ ਮਿਮਾ ਕਸਬੂ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਹਿੱਸਾ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਮਿਮਾ ਕਸਬੂ, ਜੋ ਉਹਨਾਂ ਨੇ ਕਮਾਇਆ, ਯਾਨੀ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਦੁਨੀਆ ਹੀ ਸਾਹਮਣੇ ਰੱਖੀ, ਦੁਨੀਆ ਮੰਗੀ, ਦੁਨੀਆ ਕਮਾਈ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਨੀਆ, ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਰਤ ਅੱਲਾਹ ਕੋਲ ਮੰਗੀ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਆਖਰਤ। ਵੱਲਾਹੁ ਸਰੀਉਲ ਹਿਸਾਬ, ਅੱਲਾਹ ਬੜਾ ਹੀ ਜਲਦੀ ਹਿਸਾਬ ਲੈਣ ਵਾਲਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਜੀ ਭਾਈ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਤਬਰਾਨੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਹਜੁਲ ਮਬਰੂਰ ਲੈਸਾ ਲਹੂ ਜਜ਼ਾਉਨ ਇਲਾ ਅਲ ਜੰਨਾ, ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਹਜ ਮਬਰੂਰ ਏ, ਹਜੇ ਮਬਰੂਰ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਹਜੇ ਮਬਰੂਰ ਅੱਜ ਦਾ ਬਿਆਨ ਹੈ ਨਾ, ਜਿਹੜੀ ਹਜੇ ਮਬਰੂਰ ਏ ਕਬੂਲ ਹੋ ਜਾਣ ਵਾਲੀ ਹਜ ਨੂੰ ਹਜੇ ਮਬਰੂਰ ਬੋਲਦੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਲੈਸਾ ਲਹੂ ਜਜ਼ਾਉਨ ਇਲਾ ਅਲ ਜੰਨਾ, ਉਹਦੀ ਜਜ਼ਾ ਫਰਮਾਇਆ ਜੰਨਤ ਦੇ ਇਲਾਵਾ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਕਿਤਨਾ ਬੜਾ ਅਜਰ, ਇਤਨਾ ਬੜਾ ਇਨਾਮ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ, ਹਜ ਤੇ ਉਮਰਾ ਮਿਲਾ ਕੇ ਕਰੋ, ਹਜ ਤੇ ਉਮਰਾ ਯਾਨੀ ਉਮਰੇ, ਹਜ ਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਉਮਰਾ ਵੀ ਕਰਨਾ, ਨਾਲ ਹਜ ਉਮਰਾ ਮਿਲਾ ਕਰਕੇ ਕਰੋ, ਕਿਉਂ ਜੋ ਇਹ ਦੋਵੇਂ ਯਾਨੀ ਹਜ ਤੇ ਉਮਰਾ ਮੁਹਤਾਜੀ ਨੂੰ ਔਰ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਇਵੇਂ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਭੱਟੀ, ਹਾਂਜੀ ਭੱਟੀ ਲੋਹੇ ਨੂੰ ਔਰ ਚਾਂਦੀ ਤੇ ਸੋਨੇ ਨੂੰ ਮੈਲ ਕੁਚੈਲ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ, ਭੱਟੀ ਉਹਨਾਂ ਦੀ ਮੈਲ ਲਾਹ ਦੇ ਲਾਹ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦੀ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇਵੇਂ ਫਰਮਾਇਆ ਹਜ ਤੇ ਉਮਰਾ, ਹੈ ਜੀ ਜਨਾਬ, ਹੈ ਜੀ ਮੁਹਤਾਜੀ ਨੂੰ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦਾ ਔਰ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਵੀ ਮਿਟਾ ਦਿੰਦਾ, ਅੱਲਾ ਮਹਿਲ ਤਰ੍ਹਾਂ ਦੂਰ ਕਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਕਿ ਹਜੇ ਮਕਬੂਲ, ਜਿਹੜੀ ਹਜ ਕਬੂਲ ਹੋ ਜਾਏ ਉਹਦਾ ਬਦਲਾ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਜੰਨਤ,
اللہ دے پیارے نبی دا فرمان ہیں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک اور حدیث اندر ارشاد فرمایا کہ جناب جڑا بندہ حج تے خرچ کردا ہے حج تے خرچ کرن والا بندہ اتنا زیادہ ثواب جہاد تے خرچ کرنے دے برابر اللہ فرمایا ایک درم خرچ کردا ہے ایک درم دے بدلے 700 درم خرچ کرنے دا ثواب ملدا ہے حج تے سب خرچ کرن دا اتنا بڑا اجر ہے اتنا بڑا ثواب ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جی گوئے دیکھو حضور دی حدیث سنا رہے ہیں اور علماء نے مفسرین نے شیوخ کرام نے ہاں جی محدثین نے دی وضاحت اندر بعد لکھی ہے فرماندے نے خواہ بندے دا حج اپنے واسطے ہوئے یا دوسرے نو حج کروانا ہی کیوں نہ ہوئے پیسہ خرچ کردا ہے اللہ انہوں اتنا زیادہ ثواب عطا فرما دیندا ہے یعنی جہاد دے برابر جہاد تے خرچ کرنے دے برابر ثواب اللہ دے پیارے نبی نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نو مخاطب کر کے فرمایا آپ فرما دینے ان لکی من الاجر علی قدر نصبی کا او نفقاتی کا اللہ دے نبی فرما دینے عائشہ تینو ثواب حج دا ملے گا او دا اجر ملدا ہے اس قدر جتنا تو خرچ کریں گی جتنا او دے اندر تینو تکلیف آئے گی حج دے دنہ چھ بہت تکلیف اٹھانی پہن دیئے فرمایا زیادہ تکلیف ہے دے اندر حج اندر اور خرچ کرنا بھی بہت زیادہ ہے فرمایا ثواب بھی اے دے اندازے دے مطابق ہی اللہ عطا فرمائے گا جی اگلی بات اور اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان کہ حج مبرور گل سمجھ گئے ہو او نواق دینے جڑی قبول ہو جائے لوگ کہہ دینے جڑا اے بات بڑی مشہور ہے جی ہر بندہ ہی اپنی مرضی نال مشہور کیتی پھردا ہے لوگ کہہ دینے جی حج اکبری جڑا ہے نا ہے جی اکبری آج جو ہوتا ہے جڑا جمعے والے دن آ جائے کہہ دینے نا لوگ کیوں بھی ہر بات جگہ تے مشہور ہے نا پوری دنیا دے اندر حالانکہ دا کوئی قرآن یا حدیث وچ سرے تو دا کوئی ثبوت ہی نہیں حج اصغر کیا گیا ہے عمرے نو اور حج اکبر کیا گیا حج جڑا ہاں جی ذل حج دے مہینے دے اندر ہوندا ہے او حج ہر حج حج اکبر ہے جڑا تیرا قبول ہو جائے گا تے جے قبول نہ ہو جائے جمعے والے دن آ جاوے پاویں حج ہاں جی جدوں مرضی آ جاوے پھر حج قبول نہیں تے حج اصغر ہی ہے او حج اصغر تے عمرہ تے ہو گیا حج اصغر ہاں جی چھوٹا حج عمرے نو آکھیا جاندا ہے بڑا حج جڑا ذل حج دے مہینے دے اندر جا کے حج کریدا ہے جنوں اسی حج کہنے ہاں او حج ہاں جی او حج اکبر ہوندا ہے او حج اکبری ہے لیکن جمعے والے دن آنا جڑا حج جمعے والے دن حج آ گیا جی لہذا اکبری بن گیا مینوں اکبری حج نصیب ہویا میں بڑے لوگ سنے قاری صاحب مینوں تے اکبری حج مینوں 3-4 نصیب ہوئے نے اللہ دے فضل نال انہاں نوں دسیدا اللہ دے بندے او حج ہر حج جڑا حج دے مہینے چ کردے ہو حج اکبر ہی ہے ہاں جی لہذا حج اصغر ہاں جی عمرے نوں آکھیا جاندا ہے ہاں جی بس انی ایک مسئلے حج مبرور دا تذکرہ ملتا ہے حدیثاں دے اندر فرمایا او حج مبرور جڑا قبول ہو جائے اللہ اکبر قبول کیویں ہوئے گا آؤ ادھے تے دلائل جناب ایک دو حدیثاں سنو میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نبی نے فرمایا او حاجی جڑا جدا حج قبول ہو جاندا ہے نا یشفع فی 400 من اہل بیتی ہی فرمایا او بندہ جڑا حاجی جدا حج قبول ہوندا ہے اپنے اہل و عیال وچوں اپنے گھر اپنے گھرانیاں دے وچوں 100 بندے دی سفارش کرے گا حج مبرور کرنے والا حاجی جڑا اللہ دی رضا واسطے حج کردا ہے او دا حج قبول ہو ہی جاندا ہے اللہ اکبر اور فرمایا 100 بندے دی سفارش کرے گا ہن او بندہ ہاں جی صرف اے دے تو مراد اپنے گھر والے نہیں پورے خاندان پورے تعلق والے مراد نے اور جڑا بندہ کسے نو حج کروا دیندا ہے اللہ اکبر اللہ اللہ او دے واسطے حج کرنے والا سفارش نہیں کرے گا سفارش ہی بن جائے گا اللہ اکبر بعض محدثین نے علماء نے یہ بھی لکھیا ہے کہ حج کروان والے نو اتنا ہی ثواب ملے گا جتنا کرنے والے نو ملے گا اگر کرنے والا نیک بندہ ہے نیک کسے بندے نو حج کرواندا ہے متقی پرہیزگار بندے نو حج کرواندا ہے اور فرمایا ہاں جی او
ਉਹਦਾ ਅੱਜ ਕਬੂਲ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਇਹ ਕਰਵਾਉਣ ਵਾਲੇ ਦਾ ਵੀ ਅੱਜ ਕਬੂਲ ਹੈ। ਗੋਇਆ ਕਿ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾ ਅੱਜ ਕਰਵਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਵੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦੇਗਾ ਆਪਣੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਚੋਂ। ਅੱਜ ਕਰਨ ਵਾਲੇ ਦੇ ਸਵਾਬ ਵਿੱਚ ਕਮੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, ਇਹਨੂੰ ਅੱਲਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇਗਾ, ਜਾ ਮੇਰੇ ਬੰਦੇ ਤੂੰ ਅੱਜ ਕਰਵਾਇਆ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨੇਕ, ਮੇਰੇ ਨੇਕ ਬੰਦੇ ਨੂੰ, ਮੁਤਕੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਬੰਦੇ ਨੂੰ, ਜਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਵੀ 100 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰ ਸਕਣਾ ਜੰਨਤ ਚਲੇ ਜਾਣ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਤੋਬਾ ਕਹਿਬ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਹੱਜ ਕਰਨ ਵਾਲਾ ਵੇਖੋ ਹਾਂਜੀ ਜਨਾਬ ਤਲਬੀਆਂ ਕਰਦਾ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲਬੈਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨ ਨਿਮਤ ਲਕ ਵਲ ਮੁਲਕ ਲਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ। ਯਾਨੀ ਇੱਕ ਤਲਬੀਆ ਇਬਨ ਮਾਜਾ ਔਰ ਨਸਾਈ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਲਬੈਕ ਇਲਾਹੁਲ ਹਕ ਲਬੈਕ ਲਬੈਕ ਇਲਾਹੁਲ ਹਕ ਲਬੈਕ। ਔਰ ਜਨਾਬ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤਿਰਮਿਜ਼ੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਇਹ ਵੀ ਤਲਬੀਆ ਮੌਜੂਦ ਹੈ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ, ਇਹ ਵੀ ਤਲਬੀਆ ਤਿਰਮਿਜ਼ੀ ਦੀ ਹਦੀਸ ਅੰਦਰ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਕਿ ਤਲਬੀਆ ਜ਼ੋਰ ਨਾਲ ਪੜ੍ਹੋ, ਯਾਨੀ ਪੂਰੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਤਲਬੀਆ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਦਿਲ ਦਿਲ ਅੰਦਰ ਹੌਲੀ ਹੌਲੀ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਜਿਵੇਂ ਮਿਸਰੀ ਲੋਕ ਕਰਦੇ ਨੇ। ਹੱਲਾ ਸਾਡੇ ਵੇਲੇ ਨਾ ਪੰਜਾਬੀ ਸੰਗਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਉੱਥੇ ਵੀ ਗੂੰਗੇ ਬਣੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਅਜਮੀ ਜੋ ਹੋਏ ਅਜਮੀ ਅਜਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗੂੰਗੇ ਨੂੰ, ਅਰਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਸੀਓ ਬਲੀਗ ਨੂੰ, ਕਿਉਂ ਜੀ ਉੱਥੇ ਵੀ ਗੂੰਗੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਲੱਭੇ ਕੱਲਾ ਲੱਭੇ ਲੱਭੇ ਕੱਲਾ ਹੌਲੀ ਹੌਲੀ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ। ਅਤੇ ਉਹ ਜਨਾਬ ਮਿਸਰੀ ਲੋਕ ਵੇਖੇ ਵੈ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ, ਜਦੋਂ ਅਸੀਂ ਵਾਪਸ ਚੱਲੇ ਅਤੇ ਰਸਤੇ 'ਚ ਇਹਰਾਮ ਬੰਨੇ ਆ ਨਾ, ਇਹਰਾਮ ਬੰਨੇ ਅਤੇ ਬਸ ਉੱਥੋਂ ਹੀ ਜਨਾਬ ਕੋਚ ਦੇ ਵਿੱਚ ਕੋਚ ਹੀ ਗੂੰਜੇ ਪਈ, ਅੱਲਾਹ ਕੋਸਟਰ ਸੀ ਅਤੇ ਉਹਦੇ ਅੰਦਰ ਸਨ 95 ਜਦੋਂ ਮੈਂ ਗਿਆ, ਅਤੇ ਜਨਾਬ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿਣ ਕੀ ਲੱਭੇਕ ਅੱਲਾਹੁਮ ਲੱਭੇਕ, ਮਗਰ ਸਾਰੀ ਸਾਰੀ ਕੋਚ ਜੋ ਮਿਸਰੀਆਂ ਨਾਲ ਭਰੀ ਹੋਈ ਕਹਿਣ ਲੱਭੇਕ ਅੱਲਾਹੁਮ ਲੱਭੇਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲੱਭੇਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨ ਨਿਅਮਤ ਲਕ ਵਲ ਮੁਲਕ ਲਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨ ਨਿਅਮਤ ਲਕ ਵਲ ਮੁਲਕ ਲਕ। ਉਹ ਇੰਜ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਜਨਾਬ ਪੜ੍ਹਦੇ ਪੜ ਅੱਲਾ ਬੜਾ ਸਮਾਂ ਪੈਦਾ ਕੀਤਾ, ਅਸੀਂ ਜਨਾਬ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣੀ ਜਾਈਏ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਜਨਾਬ ਇਤਨਾ ਹੈ ਇਤਨਾ ਤਲਬੀਆ ਜ਼ੋਰ ਨਾਲ ਪੜ੍ਹਨ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ। ਅਸੀਂ ਜਿੰਨੇ ਪੰਜਾਬੀ ਲੋਕ ਸੁਣੋ ਵਿਚਾਰੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਗੂੰਗੇ ਬਣ ਕੇ ਬੈਠੇ ਹੈ। ਅੱਲਾ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਣੋ ਅਫਜ਼ਲ ਹਜ ਹੋਏ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਤਲਬੀਆ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜਿਆ ਜਾਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਉੱਥੇ ਫਿਜ਼ਾਵਾਂ ਗੂੰਜਣ ਪਈਆਂ ਲੱਬੈਕ ਦੇ ਨਾਰਿਆਂ ਦੇ ਨਾਲ, ਹਾਂਜੀ ਲੱਬੈਕ ਇਲਾਹੁਲ ਹੱਕ ਲੱਬੈਕ ਔਰ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹ ਤਲਬੀਏ ਨੇ ਜੋ ਸਹੀ ਹਦੀਸਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੇ। ਬਰ ਕੈਫ ਅਫਜ਼ਲ ਤਰੀਨ ਤਲਬੀਆ ਇਹ ਹੋਈ ਹੈ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਲੱਬੈਕ ਅੱਲਾਹੁਮ ਲੱਬੈਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲੱਬੈਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨ ਨਿਅਮਤ ਲਕ ਵਲ ਮੁਲਕ ਲਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤਲਬੀਆ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਤਲਬੀਏ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋਏ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜਦੋਂ ਜੂਈ ਤਲਬੀਏ ਤੋਂ ਫਾਰਗ ਹੁੰਦੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਪਾਕ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਦਾ ਔਰ ਅੱਲਾ ਦੀ ਜੰਨਤ ਦਾ ਸਵਾਲ ਕਰਦੇ। ਉਹ ਕਬੂਲੀਅਤ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਉੱਥੇ, ਰੱਬਾ ਨਾ ਆਤੀ ਨਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜਾਮੇ ਦੁਆ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਔਰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਤਲਬ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਔਰ ਜੰਨਤ ਦਾ ਸਵਾਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਉਸੇ ਤਲਬੀਅਤ ਤੋਂ ਫਾਰਗ ਹੁੰਦੇ ਜ਼ੋਰ ਜ਼ੋਰ ਨਾਲ ਤਲਬੀਆ ਪੜ੍ਹ ਕੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜਦੋਂ ਫਾਰਗ ਹੋਇਆ ਕਰਦੇ ਸਨ ਹਜ਼ੂਰ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਕਰਦੇ ਅੱਲਾਹੁਮ ਇੰਨੀ ਅਸਅਲੁਕਾ ਬਿਰਜ਼ਾਕਾ ਹਾਂਜੀ ਅਸਅਲੁਕਾ ਇੰਨੀ ਅਸਅਲੁਕਾ ਬਿਰਜ਼ਾਕਲ ਜੰਨਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਔਰ ਤੇਰੀ ਜੰਨਤ ਜਾਨਾ ਜੰਨਤ ਦਾ ਸਵਾਲ ਕਰਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ। ਨਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਬਾਊਜ਼ੂ ਬਿ ਰਹਿਮਤਿਕ ਮਿਨੰਨਾਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਆਪਣੀ ਰਜ਼ਾ ਰਹਿਮਤ ਨਾਲ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਲਈ। ਅਕਸਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੁਆ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਹਰ ਕੰਕਰੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੰਕਰੀ ਮਾਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕੰਕਰੀ ਮਾਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਬਹੁਤ ਬੜਾ ਏ ਰਗੁਨ ਅਲ ਸ਼ੈਤਾਨ
وَارِثًا لِلرَّحْمَنِ اللَّهُمَّ اجْعَلْهُ حَجًّا مَبْرُورًا وَذَنْبًا مَغْفُورًا وَسَعْيًا مَشْكُورًا اے دعا کرو تھے یعنی کنکری ماروں تو پہلے تو شروع کر لیں بسم اللہ اللہ اکبر اے تو شروع کر دو اللہ اکبر دے نعرے دے نال کنکری لو اور ایک الفاظ کو رغن الشیطان اللہ شیطان کنکری مار رہا مطلب کی شیطان جدوں بھی میرے سامنے آئے گا نیکی دا کام کراں گا جدوں بھی صرف اج ہی نہیں اللہ قیامت تک واسطے ہر لمحے دے اندر ہر لازے دے اندر پاکستان اندر جا کے اسلامیہ ٹاؤن اندر بھی جا کے ہاں جی فیصل آباد اندر پہنچا گا لاہور جاواں گا ملتان جاواں گا جتھے کتے بھی جاواں گا اللہ سونیا جدوں بھی نیکی دے کام وچ نکلاں گا شیطان رکاوٹ بنے گا اونوں پتھر ماردا ہی رہاں گا پتھر ماردا رہاں گا اپنے رستے چوں مار مار کے پتھر نوں ہٹاندا رہاں گا اللہ تیری راہ تے چلدا جاواں گا بڑھدا جاواں گا حتا کہ اللہ تیرے کولوں جنت لے لاں گا اے جے ارادہ ہوئے اور نال جناب اللہ سونے جدو میں کنکری ماریا کرانگا جدو شیطان نو پتھر ماریا کرانگا میرے وارث الرحمن اللہ تیری رضا میں نو مقصود ہوئے گی اللہم اجعلو حجا مبرورا اللہ میری حج نو قبول کیتا گیا بنا لے اللہ میرے حج نو حج مقبول بنا لے وزم بنگ مغفورا اور میرے گناواں نو بخشیا ہویا کر دے وسائم مشکورا اللہ میری کوشش نو میری سائی نو اللہ سونے کامیاب فرمائی اور دوسرا ترجمہ یہ کہ اللہ میں بھج دوڑ کیتی ہے پیسہ خرچ کیتا ہے اپنی جان ماری ہے اللہ میری سائی نو میری کوشش نو میری بھج دوڑ نو اللہ اتنے بھاگ لامی اللہ قبول کر لامی تے میں آکھاں الحمدللہ اللہ میں تیرا شکریہ مشکورا ہے اللہ میں تیرا شکریہ ادا کراں یہ ہو جی میری کوشش بنا اللہ میری کوشش نو میری سعی نو اور میری محنت نو اللہ انج دے باغ لا اللہ سونیا میں آکھاں الحمدللہ جدو تو ادا انعام دیویں تے میں آکھاں الحمدللہ یہ ہے وہ سعیم مشکورا اور جناب اسی طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ بھی جناب آپ نے فرمایا طواف کر دیا ہویا جامع دعا پڑھیا کرو ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یہ دعا پڑھیا کرو اگلی بات ذرا توجہ نال سماعت فرمانا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان حضور دی حدیث طبرانی شریف اندر اور جناب ترغیب اندر موجود ہے حدیث دیاں دو کتاباں دے اندر حدیث موجود اور سند دے اعتبار نال صحیح ہے اللہ دے پیارے نبی نے فرمایا کہ حاجی جدو پاک صاف ہو کر کے حلال کمائی دے نال حج واسطے نکلدا ہے اپنی سواری تے پیر رکھدا ہے او دے رکاب اندر یا سواری دی پوڑی تے پیر رکھدا ہے کیوں جی رکاب ہے جے ہور سواری ہے چلن والی جناب او دا رکاب ہوندا ہے اگر ہوائی جہاز ہے او دی سیڑھی ہوندی ہے کیوں جی رکاب ہی ہویا اور جناب جدو پیر رکھدا ہے جناب تیار ہوندا ہے تے نکلدیاں کہندا ہے تلبیہ پڑھدا ہے کہندا لبیک اللہم لبیک اور فرمایا ادھروں آواز آندی ہے ہاں جی لبیک وسعدیک جی سونیا تیرا آنا قبول جی سونیا تیرا آنا قبول اللہ فرما دے نے منگ منگ لبیک وسعدیک سونیا میں بھی حاضر ہاں ہاں جی تو آکھیا میں حاضر اللہ کہندے نے سونیا میں حاضر جی تو مینوں میرے سامنے آکھنا حاضر اللہ کہندا ہے میں بھی تیرے ہاں جی سارے کام کر دیاں گا جو تیرا دل چ ارادہ آئے گا میں پورا کراں گا میں بھی حاضر ہاں فرمایا وسعدیک بختاں والا ہے
اللہ فرمائے گا تم بختاں والا ہے تیرا آنا قبول، ادا مانا یہ بنے گا تیرا آنا قبول۔ تے جے بندہ حلال کمائی نہیں حرام دی کمائی نال جنا پیسے لگا کر کے حج تے جاندا ہے او دے کپڑے حرام دی کمائی دے پائے ہوئے، زادے راجو لیا ہویا حرام دی کمائی دے، او وی تے آخر جاندا ہی نہ، او نے وی جناب رکاب اندر پیر رکھے آئے، پاؤں رکھے آئے سیڑھی تے، سواری تے سوار ہون لگے آئے، کہندا ہے او وی تے کوئی کہندا ہے لبیک اللہم لبیک، ادھر آواز آندی لا لبیک ولا سعدیک، او کمینیا تیرا کوئی تیرے واسطے میں حاضر نہیں، لا لبیک وا سعدے کوئی تیرا آنا قبول نہیں، کوئی تے تو بختاں والا نہیں، ہنی برباد کیتا ہی وقت اپنا حرام کمائی دے نال آندا پیا، کوئی تیرا حج قبول نہیں۔ اوتھے تتکاریا جاندا ہے اللہ اللہ اللہ، اور فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے، بندہ جاندا ہے ایڈی دوروں غبار الود کپڑیاں دے نال، ہے جی اٹے ہوئے جناب والاں دے نال، مٹی نال اٹے ہوئے وال، چہرہ غبار الود ہے نا، ایویں کپڑے وی مٹی دے بھرے ہوئے نے نا، ہے جی بندہ اتنی دوروں جاندا ہے، اگر حلال کمائی نہ ہوئے حرام کمائی دی، جناب حرام کمائی دے انہیں کپڑے پائے ہوئے اور جناب توشہ حرام کمائی دا لیا ہوا ہے، اللہ فرما دے نے کیویں تیرا حج قبول ہوئے، کیویں تیری گل دا جواب ملے، جدو کہ مطعمہ حرام و مشربہ حرام و ملبسہ حرام، حرام تیرا کھانا حرام تیرا پینا حرام، حتیٰ کہ تیری غذا اے جسم اندر خون بنے اے حرام کمائی دے نال، ہیں جی حرام کمائی نال سارا کچھ کر کے آگئے ہیں، لوگاں دے حق کھا کے سود کما کے جھوٹ بول کے فراڈ کر کے لوگاں دے حق کھا کے آگئے ہیں، آگئے ہیں میرے دربار اندر، اس نالو بہتر سی آباد آندی ہے بندیا، تو فیصلہ باز جا جتے دنیا دے کونے تے، ترجمہ میں کر رہے ہیں مفہوم سمجھا رہے ہیں، اگر اونا دے مضافات اندر کدرے جنگلان دے اندر دیہاتا دے اندر ولیج دے اندر اگر تو رڑ کے اوتھے جناب دو ٹائم دی روٹی تینو ملدی پئی ہے، فرض نماز پڑھ دے چلا گئے ہیں، اوتھے حلال کمائی کما کر کے پاویں اوتھے ہی مر گئے ہیں، تیرا بیت اللہ چ آنا ہی نہیں ہویا، فرمایا تیرے بنیاں تے پھر دے جنگلاں چ پھر دے روز حج ہی حج نے، روز حج ہی حج نے، تے جے حرام کمائی نال آیا تے تیرا کوئی حج، لا لبیک ولا سعدیک، الغرض میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جی عرفہ والا دن آ جاندا ہے، کیڑا دن بولو بھائی، یوم عرفہ، عرفہ والا دن آ جاندا ہے کہ اللہ فرشتیاں نو گواہ بنا کے کہندا ہے، اللہ فرماندا ہے جیڑا اس میدان اندر آ گیا میں انہاں ساریاں نو معاف فرما چھڑیا ہے۔ یہ لمبیاں چوڑیاں باتاں، ایک بندہ دوڑدا آیا، اللہ دے نبی پہاڑی علاقہ سی، ہر پہاڑی تے رکدا سا، میں اپنی کھبا ماری سواری اپنے آپ ہلاک ہو گیا، بھکھ نہ پانا، اللہ دے پیارے نبی میں تے عرفہ دے میدان اندر بڑی مشکل نال پہنچیا، سابقہ کوئی بھی میرے تو ہن ارکا جڑے اراکین نے ارکان نے حج دے رکن او میرے تو پورے نہیں ہوئے، سونیا میرا کی بنے گا، آپ نے فرمایا جڑا بھی میدان اندر آ گیا ہے، فرمایا او حج اندر شامل ہو گیا۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ اللہ، کتنی آسانیاں تیرے واسطے، اللہ تیرے دل نو ویکھدا ہے بندیا، اللہ اللہ اللہ، تو برکہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا جیڑا بھی آیا بخشش پا گیا ہے، اللہ نے سارے نو معاف کر چھڑیا ہے، فرشتے کہندے نے اللہ جی فلاں بندہ تے بڑا گناہگار ہے، اونوں وی معافی کیویں مل گئی، اللہ فرماندے نے او وی سب دے اندر شامل ہے، ساریاں دے اندر وہ بھی شامل ہے، انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، کہہ دیو بھی رضی اللہ ہو، انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، پیارے نبی دے صحابی، اللہ دے پیارے نبی تو روایت کر دے نے، پیارے محبوب نبی میدان عرفات دے اندر ٹھہرے، آفتاب جدو غروب ہون تے آیا، یعنی غروب آفتاب تو بعد تو حاجی کوچ کر دے نے نا، حاجیاں نو پتا جڑے جاندے نے، اللہ اکبر اللہ اللہ، میدان عرفات دے اندر اللہ دے نبی موجود نے، حج مکمل ہونا چاہندا ہے، تو پیارے نبی واپس ہونا چاہتے ہیں، لیکن غروب آفتاب تو بعد واپس ہونا ہوتا ہے، اللہ دے نبی دی سنت ہے، ہاں جی اے غروب آفتاب غروب ہونے تے آیا ہے قریب ہے نا، پیارے نبی نے بلال نو آواز دتی، اینا بلال، اینا بلال، میرا بلال کتے، حضرت بلال حاضر ہوئے، لبیک سادہ ہے کہہ دیا ہویا، جی حاضر اللہ دے نبی، فدا کا بھی امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حاضر اللہ دے نبی، میرے ماں باپ تو
تے قربان حاضر ہو گئے. اللہ دے نبی نے فرمایا انصت لی الناس بلال لوگانو میرے واسطے خاموش کرو چپ کرواؤ لوگانو. حضرت بلال کھڑے ہو کر کے کہن لگے لوگانو فرمان لگے انصت چپ ہو جاؤ. بلال دی آواز بلند سی اسے واسطے بلال نو مؤذن قرار دیتا گیا. آواز بڑی ٹاپ دی سی حضرت بلال دی. او بلال دی زبان چ او تے گل رہی گئی جڑی اصل بڑا کچھ رہ جاندا ہے یار. کتاباں مطالعہ کری دیاں نے اور سارا کوئی ادیاں چیزاں رہ جاندیاں نے. او جڑے کہ اس اس کے سین ہے جی شین نہیں بولی جاندی سی سین بول دے سن. اش دی جگہ تے اس بول دے اس حدو انا کیوں جی. ایک دن روک دتا گیا بلال نے. بلال نو کیا اذان نہیں کہنی تے اکھے جی بلال نے اذان نہیں کیتے دے ہی نہیں چڑھیا. سارے جھوٹ نے یہ گل ہی جھوٹ ہے. حضرت بلال دی آواز بڑی بلند بڑی پیاری سونی دی آواز سی بڑی بلند آواز سی اور بلال دی اذان دے اندر آواز دے اندر مٹھاسا ہی کھل جاندیا سن. جڑا اذان سن لینا سی مسیتے آئے بغیر رہ نہیں سکتا. یقین جانو ہوں بھی بیت اللہ مسجد نبی چزانا گونجدیاں نے نا. یقین جانو کنا چ آواز پہنتی حاجی عبد الکریم صاحب کنا چو ہی آواز پہنتی ہے اللہ اکبر اللہ اللہ. وہ کھچی چلی آدھی دنیا ادھر نو اللہ اکبر. اتنے ماحول ہے یار ہیں جنہیں نماز نہیں بھی پڑھنی ہوتی نا وہ بندہ کوشش کر لے نماز دے ٹائم کسے نو ٹیلی فون نہیں ملے گا. کوئی بندہ پانی کا گھٹ نہیں لے سکے گا. کوئی چیز نہیں انہوں ملے گی. اگر پانی ملے گا تو نماز دے ٹائم ملے گا تو زمزم دا پانی بیت اللہ چ ملے گا یا مسجد نبی تو ملے گا. باہروں تمہیں مل عام پانی بھی نہیں ملے گا. بوتل نہیں ملے گی پانی نہیں ملے گا. کم نہیں ہوئے گا. ٹیلی فون کوئی اٹینڈ نہیں ہوئے گا. پورے کا پورا عرب ہی اللہ کے سامنے چکیا ہوا. اتنے جڑا نماز نہ پڑھے انہیں ذلیل و رسوا ہی ہونا. یہو جہ ماحول اندر نماز نہ جڑا بندہ پڑھے. کئی بندے ایسے ویکھے رب کعبہ دی قسم کھا کے نہ مدینہ منورہ دے اندر جڑا اسی مکان کرائے تے لیا سی کمرہ اور او دے سامنے اسے منزل تے تیسری یا چوتھی منزل ساڈی اوتھے ہی کمرہ تے او جناب ایک بیلی اللہ اکبر. میں اشارہ بھی پکا نہیں کرتا تاکہ لوگ یہ نہ کہیں شاید ہٹ کر دیتی ہے. میں کرتا نہیں کیوں جو میں تے اصلاح واسطے کرنا. او جدو اذان ہونی مسجد نبوی دے اندر انہیں جناب لیٹرین چ وڑ جانا تے جدو اسی نماز پڑھ کے آنا تے انہیں وضو کر دے ہونا. یعنی نماز دا پورا ٹائم لیٹرین چ لکیا رہندا سی کدھرے چھاپا نہ پی جائے متا لٹریشن نہ شروع ہو جائے. اوتھے لٹریشن بھی ہوندی جڑے نماز نہیں پڑھتے. اللہ اکبر اللہ. برکہ نماز دا صلات دا نظام جو قائم ہے. اللہ کہندا جے ہو جے بھی ہو نا جے ہو جے بھی ہے گے ہو مینوں پتہ ہے. اللہ کہندا ہے پر میرے نال کتے شرک نہ شرک نہیں کردے کسے نوں شریک نہیں ٹھہراندے. دوسرا نماز دا نظام قائم کیتا ہے پانچ ویلے میرے سامنے آ کے رو پیندے ہو میں ساری ہی معاف کر دینا سارے جو اگلے پچھلے معاف ہی کر دینا تہاڈے. اللہ راضی ہونا تے اس واسطے تے حرم دا انہاں نوں پاسوان اللہ نے رکھوالا بنایا ہویا ہے. اور پیارے نبی نے فرمایا جدو تک ہاں جی مسجد نبی اور مسجد حرام یعنی بیت اللہ اے حرمین دی لوگ قدر کردے رہن گے اللہ کفر نوں ادے تے مسلط نہیں ہون دے گا. گو مرضی ہے جو مرضی سوچے اگر اسی لوگ بھی حرم دی عزت کریے اسی لوگ بھی او حرم دے اندر نازل ہویا حرمین دے اندر دین جڑا نازل ہویا اگر او دے تے عمل کریے اللہ دی قسمے ساڑے تے غیر مسلم غالب آ سکدا غیر مسلم غالب نہیں آ سکدا. جتنے مرضی 9/11 تے ڈرامے رچاوے جتنا مرضی اسامہ نو کئی مرتبہ مارے کئی مرتبہ زندہ کرے جو مرضی اے وی ڈرامہ رچایا صرف پاکستان دے ایٹم دی پیڑ ہوئی اینو تکلیف ہوئی ہے. جس دن دا دھماکہ آیا اس دن دا امیر کا جی پوری دنیا دا کفر چین نال نہیں بہ رہا. کہندے نے بس ایٹم تے ہسار تنگ کیتا جا رہا ہے. ساڈے جڑے انہاں نوں پیسے لا دیندے نے رشوت لا دیندے نے انہاں نوں چکما دے دیندے نے کہ جناب تہانوں حکمران پکے ہو تسی حکومت تہاڈی کوئی نہیں ہلا سکدا اسی جو تہاڈے نال ہاں. لہذا ہاں جی بندہ پچھے مشرف کدھر گیا مشرف دے وی دے نال ہی سننا اے نہیں ویکھدے کہ او کہندے نے او دے نال نہیں سن ساڈے نال نے. جڑے انہاں دا کٹ بھر دتا پھر اگلے آن والے کہن گے جی ساڈے تے نال ہے امریکہ. او پہلیاں دے نال نہیں سی پہلیاں نے او دی فرما برداری کی بات تو بات فرما بردار بات تو بات بوٹ مالش کرنے والے اے دنیا جہان دے درندے اور بے غیرت قسم دے حکمران تیار ہو رہے نے. برکہ وہ حصار تنگ کر دے جا رہے نے. کئی واری اسامہ نو او جناب جڑا ہے نا اجمل خان نیازی او کہندا ہے کئی مرتبہ انہوں نے اسامہ کو مارا کئی مرتبہ زندہ کیا. اور جناب اسامہ میں وسوق سے کہتا ہوں کہندے نے میں وسوق سے کہتا ہوں اسامہ ایک دن چھڑی پکڑے ہوئے پہاڑوں کے اوپر چھڑی لہرائے گا چھڑی لہرائے گا. نال انہوں نے کیا ایک بندہ چھٹی دا بڑا شوق سی
ਉਹ ਛੁੱਟੀ ਲੈ ਜਾਣੀ, ਦਾਦੀ ਅੰਮਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਛੁੱਟੀ ਦੇ ਦਿਓ, ਫਿਰ ਦਾਦੀ ਅੰਮਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਛੁੱਟੀ ਦੇ ਦਿਓ, ਪੰਜ ਛੇ ਵਾਰੀ ਜਿਹੜੇ ਦਾਦੀ ਅੰਮਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਨਾ ਉਹਦੀ ਛੁੱਟੀ ਲੈ ਗਿਆ, ਤੇ ਫਿਰ ਸੱਤਵੀਂ ਵਾਰੀ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਨਾ ਦਰਖਾਸਤ ਲਿਖ ਕੇ ਦਿੱਤੀ ਦਾਦੀ ਅੰਮਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਛੁੱਟੀ ਦੇ ਦਿਓ, ਦੋ ਚਾਰ ਦਿਨ ਦੀ ਛੁੱਟੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਆਪਕੀ ਦਾਦੀ ਫਿਰ ਮਰ ਗਈ ਹੈ, ਫਿਰ ਮਰ ਗਈ ਹੈ ਦਾਦੀ ਆਪਕੀ, ਉਸ ਗੱਲ ਤਰ੍ਹਾਂ ਕਹਿੰਦੇ ਉਸਾਮਾ ਫਿਰ ਮਰ ਗਿਆ ਹੈ, ਹਾਂਜੀ ਉਸ ਗੱਲ ਤਰ੍ਹਾਂ ਕਈ ਮਰਤਬਾ ਮਾਰਨਾ ਕਈ ਮਰਤਬਾ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨਾ, ਇਹ ਤੇ ਹਾਂਜੀ ਡਰਾਮੇ ਰਚਾਏ ਨੇ ਇੰਜੀਨੀਅਰ ਅਮੈਰੀਕਾ ਦੇ ਬੜੇ ਬੜੇ ਇੰਜੀਨੀਅਰਾਂ ਨੇ ਮਾਹਰੀਨ ਨੇ ਇਹ ਤਜ਼ੀਆ ਕਰਕੇ ਵੰਡ ਪਾ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤੀ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਇਹ ਡਰਾਮਾ ਸੀ, ਇਹ ਡਰਾਮਾ ਜਿਹੜਾ ਬੁਸ਼ ਨੇ ਇਜਾਦ ਕੀਤਾ ਸਿਰਫ ਐਟਮ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਹਾਂਜੀ ਐਟਮੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨੂੰ ਤਲਫ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਡਰਾਮਾ 9/11 ਦਾ ਰਚਾਇਆ ਗਿਆ, ਹੁਣ ਆਏ ਦਿਨ ਨਵੇਂ ਤੋਂ ਨਵਾਂ ਜਨਾਬ ਉਸਾਮਾ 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 ਕਰਕੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਘੇਰਾ ਹੈ ਜੀ, ਇਹ ਡਰਾਮਾ ਐਬਟਾਬਾਦ ਅੰਦਰ ਪਾਕਿਸਤਾਨ ਅੰਦਰ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਸਿਰਫ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਘਿਰਾਓ ਤੰਗ ਕਰਨਾ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਐਟਮ ਵਿੱਚ ਉੱਭਦਾ ਹੈ ਤੇ ਐਟਮ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰਨਾ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਮਿਲੀਆ ਬੇਟ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਹੋਰ ਗੱਲ ਇਹ ਸਾਹਮਣੇ ਵਾਲੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੀ ਅਸਾਮਾ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਹੋਵੇ ਉਦੋਂ ਦਾ ਹੀ, ਪਹਿਲੇ ਦਿਨ ਤੋਂ ਹੀ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਹੋਵੇ ਇਹ ਵੀ ਪਤਾ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੀ ਪਹਿਲੇ ਦਿਨ ਤੋਂ ਹੀ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਹੋਵੇ ਅਸਾਮਾ, ਹੈ ਜੀ ਉਹਨੂੰ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਲੁਕਾਇਆ ਹੋਵੇ ਤੇ ਆਏ ਦਿਨ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਾਂਗੇ, ਛਬਾਵਾਂਗੇ, ਲਕਾਵਾਂਗੇ, ਹੈ ਜੀ ਇੱਕ ਦਿਨ ਆਏਗਾ ਜਦੋਂ ਅਸੀਂ ਪੂਰੇ ਟਾਰਗੇਟ ਤੇ, ਮਤਲਬ ਪਹਿਲੇ ਦਿਨ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਇਹ ਡਰਾਮਾ ਰਚਾਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰ ਲਿਆ, ਇਹ ਵੀ ਇਹਨਾਂ ਦੀ ਪਲਾਨਿੰਗ 100-100 ਸਾਲ ਪਹਿਲੇ ਮਨਸੂਬੇ ਜਨਾਬ ਇਹ ਚਲਾਉਂਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਮੁਸਲਮਾਨ ਸਾਡੇ ਨਹੀਂ ਸਮਝਦੇ, ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਹੈ ਜੀ ਦਰਿੰਦੇ ਜਿਹੜੇ ਨਾ ਵਹਿਸ਼ੀ, ਇਹ ਖੂਨਖਾਰ ਭੇੜੀਏ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿਰਫ ਦੁਨੀਆ ਚਾਹੀਦੀ, ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਕੁੱਤੇ ਨੇ, ਔਰ ਦੁਨੀਆ ਦੇ ਪਿੱਛੇ ਆਪਣਾ ਮੁਲਕ ਵੇਚਿਆ, ਮਾਂ ਹੀ ਇਹ ਮੁਲਕ ਹੈ ਜੀ, ਮੁਲਕ ਮਾਂ ਹੀ ਵੇਚ ਛੱਡੀ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੇ, ਤੋ ਬਰਕੈ ਮੈਂ ਇਹ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰੋ ਸੁਣੋ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੂੰ ਆਖਿਆ, ਬਿਲਾਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਚੁੱਪ ਕਰਵਾਓ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਨਸੇ ਤੂੰ ਲੋਕੋ ਚੁੱਪ ਹੋ ਜਾਓ, ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਓ, ਹਾਂਜੀ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ, ਜਦੋਂ ਲੋਕ ਖਾਮੋਸ਼ ਹੋਏ ਨਾ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਕੋਲੇ ਹੁਣੇ ਜਬਰੀਲ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਨੇ, ਜਬਰੀਲ ਨੇ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਖੁਦਾ ਦਾ ਸਲਾਮ ਵੀ ਪਹੁੰਚਾਇਆ ਹੈ, ਨਾਲੇ ਪੈਗਾਮ ਵੀ ਪਹੁੰਚਾਇਆ ਹੈ, ਸਲਾਮ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਵੀ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਕਿਹੜਾ ਹੈ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਏ ਇਨਅੱਲਾ, ਜਬਰੀਲ ਨੇ ਪੈਗਾਮ ਕਿਹੜਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਜਬਰੀਲ ਕਹਿੰਦਾ ਹੈ ਇਨਅੱਲਾ ਗਫਾਰ ਅਲੀ ਆਲੀ ਅਰਬਾਤ, ਅਹਿਲੇ ਇਰਫਾਤ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਇਰਫਾਤ ਵਾਲਿਆਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਛੱਡਿਆ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਸਿਰਫ ਇਹ ਅਸੀਂ ਸਹਾਬਾ ਵਾਸਤੇ ਖਾਸ ਹੈ ਜਾਂ ਉਮਤ ਮੁਸਲਮਾਂ ਵਾਸਤੇ, ਸਾਰੀ ਉਮਤ ਵਾਸਤੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਜ਼ਾ ਲਕੁਮ, ਹਾਜ਼ਾ ਇਹ ਫਜ਼ੀਲਤ ਜਿਹੜੀ ਮੁਆਫ਼ੀ ਵਾਲੀ, ਹਾਜ਼ਾ ਲਕੁਮ ਵਲਿਮਨ ਅਤਾ ਮਿਨ ਬਾਦੀ ਇਲਾ ਯੌਮਿਲ ਕਿਆਮਾ, ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ, ਔਰ ਫਰਮਾਇਆ ਵਲੀ ਮਨ ਅਤਾ ਮਿਨ ਬਾਦਿਕੁਮ, ਔਰ ਇਲਾ ਯੌਮਿਲ ਕਿਆਮਾ, ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਆਏਗਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਇਹ ਮੁਆਫ਼ੀ ਹੈ। ਇਹ ਜੇ ਹਜ ਹਜੇ ਮਬਰੂਰ, ਅੱਲਾ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਅਗਲਾ ਜੁਮਾ ਭਾਈ ਵਜ਼ੂ ਨਮਾਜ਼ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦਾ ਤਰੀਕਾ ਤੇ ਤਰਜਮਾ, ਵਜ਼ੂ ਤੇ ਨਮਾਜ਼, ਕਿਉਂਕਿ ਬਗੈਰ ਵਜ਼ੂ ਦੇ ਨਮਾਜ਼ ਹੁੰਦੀ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ ਨਾ, ਵਜ਼ੂ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਵਜ਼ੂ ਨਮਾਜ਼ ਔਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਔਰ ਉਹਦਾ ਤਰੀਕਾ, ਠੀਕ ਹੈ, ਮੁਖਤਸਰ ਜੇ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਕੰਮਲ ਇੱਕ ਜੁਮੇ ਦੇ ਅੰਦਰ ਕੇਸਟ ਤਿਆਰ ਹੋਏਗੀ, ਤਾਂ ਕਿ ਹਰ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਸੀਡੀ ਇੱਕ ਜਾ ਸਕੇ, ਕੇਸਟ ਪਹੁੰਚ ਸਕੇ ਔਰ ਹਰ ਘਰ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਦੀ ਸਲਾਹ ਹੋ ਸਕੇ, ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਉਸ ਤੋਂ ਅਗਲਾ ਜੁਮਾ ਆਏਗਾ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ, ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਉਹਦਾ ਤਰੀਕਾ, ਉਹਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਅਤੇ ਉਹਦਾ ਤਰਜਮਾ, ਬਸ ਇਹ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਦੋ ਜੁਮੇ ਨੇ, ਅੱਗੋਂ ਤੋਂ ਫਿਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਅਗਲਾ ਸ਼ੈਡਿਊਲ ਜਾਰੀ ਕਰਾਂਗੇ। ਇਹ ਭਾਈ ਇਹ ਸਾਥੀ ਇੱਕ ਨਵਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਇਆ ਅਤੇ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਨਾ ਇਸਤਕਾਮਤ ਦੀ ਦੁਆ ਕਰਨੀ, ਠੀਕ ਹੈ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਕੰਮ, ਬੇਟਾ ਬੈਠ ਜਾ ਆਰਾਮ ਨਾਲ ਬੈਠ ਜਾ ਨਾ, ਗੱਲ ਕੀਤੀ ਹੁਣ ਸਾਨੂੰ ਵੀ ਕਰਨ ਦੇਣਾ, ਕਿ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਜੀ ਨੇ ਕਾਰੀ ਅਬਦੁੱਲ ਹਫੀਜ਼ ਸਾਹਿਬ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਈਸਾਈ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਈਸਾਈਓ ਮੁਸਲਮਾਨ ਹੋਇਆ ਨਾ ਈਸਾਈਓ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਈਸਾਈ ਰਹਿੰਦਾ ਹੈ ਨਾ, ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਗਟਰ ਸਾਫ਼ ਕਰ ਲਏਗਾ, ਮਿਹਨਤ ਕਰ ਲਏਗਾ, ਗੰਦੇ ਪਾਣੀਆਂ 'ਚ ਹੱਥ ਮਾਰ ਲਏਗਾ, ਹੈਂ ਜੀ ਹਰ ਕੰਮ 'ਤੇ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰ ਲਏਗਾ, ਲੇਕਿਨ ਹੱਥ ਨਹੀਂ ਫੈਲਾਉਂਦਾ।
جس دن مسلمان ہو جاندہ کلمہ پڑھ کے اس دن ہی باہر مسلح وشا کے بہ جاندہ ہے، پلہ رومال باہر وشا کے چوڑی اڑ کے اس سے دن ہی منگنا شروع کر دیندا ہے۔ ہاں جی، وہ گل ٹھیک ہے جو نویں طور تے بندہ ادھر آندا ہے انہوں مصائب الجھاؤ پیدا ہوندے نے، لیکن پیدا ہونے کا یہ مطلب نہیں بعض بندے ایسے ویکھے گئے جڑے مسلمان ہوئے نے، مسلمان ہونے تو بعد انہوں نے پکے دا پکا ہے جی وہ مانگت ہی بن گئے۔ پہلے دن کسی نے تامن کیتا نہ سی، نواں مسلمان ہویا بندہ ایتھے گئے، کل نو پھر مسلمان ہوندا پیا، پرسوں پھر مسلمان کسی مسجد ہوندا پیا، 20 واری مسلمان ہوندا پھڑیا گیا۔ وہ گل ہوئی کہ دادی پھر مر گئی ہے آپ کی، وہ پہلے والی دادی اس گل طرح کئی 20 واری مسلمان ہونے کا یہ کئیوں نے صرف یہ سلسلہ بنا لیا۔ اسی کہنے ہیں تینوں استقامت، دکھ اٹھا، برداشت کر، مصیبتاں پریشانیاں جھیل، پتہ لگے تینوں میں مسلمان ہویا، اور مسلمان ہونے نال جڑا گند میل کرود نجس وہ سارے دا سارا پاک ہو جائے، تکلیفاں آن تے پھر جدو پکا تے سچا مسلمان ہوئے گا اللہ دے فضل نال ایک واری تامن ہوئے گا، تو اپنا کوئی کاروبار چھیڑ کے بہ جائے گا اللہ دے، یا تینوں اللہ منڈی دا راہ دس۔ عبد الرحمان ابن عوف رضی اللہ تعالی جو کہ مدینہ منورہ چ گئے، اور انہاں دا ہیں جی ایک صحابی رسول نال موافقت آپس اندر ہو گیا، بھائی چارہ، بھائی چارہ ایسی کہ مال چیز ہر چیز ونڈ دیتی انہاں نے۔ انہیں نال والے بھائی نے کہا کہ میرے کول اے جڑا میرا اتنا مال ہے، اے لو غلام نے ونڈ لو، ہیں جی میریاں بیویاں نے، کہندے نے میریاں دو بیویاں نے، انہاں صحابی نے کہا ایک بیوی نو میں طلاق دے دینا عدت پوری ہون تو بعد تے اے دے نال نکاح کر لویں۔ تے حضرت عبد الرحمن ابن عوف نے کیا مفت جو آوے آوے، نہیں نہیں، انہیں کیا تسی اس طرح کرو اللہ تعالیٰ تہانوں تہاڈا رزق بھی دولت بھی مبارک کرے، اللہ تہاڈیاں بیویاں بھی تہانوں مبارک کرے، تے مینوں تسی نا منڈی دا راہ دسو، منڈی کتھے لگدی ہے، کاروبار دا مرکز کتھے ہے جی، بس تھوڑے جے مینوں، میں دو چار دن چ اللہ مینوں برکت پائے گا، میں تینوں موڑ دیاں گا، تھوڑے جے پیسے مینوں ادھارے دے دے، پکے پکے نہیں، ادھارے دے دے، تے میں جناب وہ ادھارے لے کے گئے، تھوڑے جے پنیر لیا، وہ اوتھے ہی منڈی چ بیچتا، دگنے پیسے بچ گئے، وہ جن نے پیسے لے سن انہیں بچ گئے، وہ جناب شام نوں ہی قرض واپس کر دیتا، یہ نہیں جڑا قابو آیا تے آیا ہے نا، پھر میری داڑھ تھلے اج ہی آیا، لو بس لے کے تے ڈکار ہی مار گیا، باہر جا کے اوتھے ہی بغلاں بجاندا گیا، پہلے ترلے منتاں ماریا لٹیا گیا، جڑے لے لیا تے باہر جا کے ہسدا جاندا ہے، کہندا یہ بھی کسے دے قابو نہیں ہندا سی، ہے یہ بھی ہے جی دولت تے سپ ہی بنیا ہویا سی، ہن آیا نا قابو، لے نہ ہن کدی لینا تے نہ دینا، بس گیا گل ختم۔ کئی اس طرح لیندے نے، اے تے دین تو خالی ہے نا بندہ، بالکل ایمان تو کورا ہے، لیکن انہوں نے کیا ایمان والا بندہ سی، شام نو قرض واپس کر دیتا، اگلے دن وہ دا اور سامان لیا، بیچتا بیچتا، وہ چند دن بعد وہ دے نا زرد جے نشان نظر آئے عبد الرحمن ابن عوف دے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبد الرحمن ہے نشان کا دا زرد جا پیلا جا، کہندے نے حضور میں شادی کروائی، لو پیسے ہی پیسے ہو گئے، میں شادی کروائی ہے تے میں اپنی بیوی نوں زعفران لا رہا سا، وہ میرے ایتھے کپڑے تے ٹل گیا، اللہ اکبر، اللہ اللہ، لو انج اللہ دیندا ہے پھر اپنی رحمت دے خزانے چ، اے سبق سکھو پیارے ہو، سمجھ آئی نا، اسی پورے دے پوری زندگی اسی گزاری ہوئی ہے، اس واسطے اللہ تعالیٰ تینوں استقامت دے وے، اسی دعا کرنے ہاں کہ تو ایک واری مسلمان ہویا تے بس ایک واری ہویا رہے، اے نہیں کہ کل نو اور پرسوں نو اور مسیح چ روز ہی مسلمان ہوندا پھرے، اس واسطے استقامت دی تیرے واسطے دعا کرنے ہاں، اگر ایتھے ہی تینوں ویکھاں گے انشاءاللہ، اور تو اپنا کام کرے گا، مزدوری کرے گا انشاءاللہ، تینوں ویکھاں گے پھر، تینوں کدی کو مجبوری بڑھ گئی انشاءاللہ، کلہ میں کسے نو بھی نہیں کہاں گا، میں تیرا 10-20-50 ہزار تامن کر دیاں گا، ایسی کیڑی بات ہے اللہ دے فضل نال، پر تینو اسی مانگت نہیں بنانا۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم، ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین، رب ارحمهما كما ربيانا صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرض المسلمين، اذهب البأس رب الناس، واشف انت الشافي، لا شفاء الا شفاؤك، شفاء لا يغادر سقما، يا اله العالمين، يا ارحم الراحمين، سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما،
اللہ جی پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما، اللہ جی بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما، اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما، اللہ جی اپنی رضا رحمت نال جڑے بیمار نے اللہ سب نوں تندرستی عطا فرما دے، گھراں دے اندر جو جو بیمار بچے بچیاں عورتاں مرد چھوٹے بڑے سب نوں اللہ صحت اور تندرستی عطا فرما، اللہ جڑے فوت ہو گئے نے اللہ جی انہاں نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، اللہ جی جڑے جڑے لوگ نیک عزائم رکھتے نے اللہ انہاں نوں نیک عزائم اندر کامیاب فرما، اللہ جڑے حج دے ارادے کی پھردے نے اللہ انہاں واسطے کو بہترین اسباب مہیا فرما، آسانیاں فرما، اللہ جس طریقے نال میں تیری دربار وچ ارادہ کیتا اس مرتبہ اللہ میرے واسطے آسانی پیدا فرما، اللہ مرکز واسطے بھی آسانیاں پیدا فرما، اللہ دن دگنی رات چگنی نو ترقی عطا فرما دے، اللہ دے معاونین دے رزق مال آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما، اللہ اپنی رحمت نال اپنے بندیاں نال راضی ہو جا، اللہ شرمندیاں نہ کر، اللہ سنیا معاف فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی